السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراؤ، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں ملک صفدر اعوان صاحب دا۔ سئیں لکھدن کہ میݙا بے شک بخت عروج تے ہے، پر میں اوقات بھلائی نئیں۔ جیڑھے اوکھے وقت دے ٻیلی ہن، انہاں نال پریت ونڄائی نئیں۔ رکھے یاد احسان میں لڳدیاں دے، کیتی صفدر لاپرواہی نئیں۔ چنڳے وقت اچ بھل کے سڄݨاں نوں، میں اپݨی نسل پڑھائی نئیں۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں قربان علی جکھڑ، تحصیل کمالیہ توں۔ قربان علی جکھڑ، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر وی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔